مجھے مجاہدہ و دست بندی کرنے کی آبادی بنتے یک نظم شعر نام کاتیال چیبری رختاں منارا دروتا چیبری رختاں منارا دروتا دوستاں بدبختاں منارا دروتا چیبری رختاں منارا دروتا دوستاں بدبختاں منارا دروتا او چیبری ڈکا نگیتی نیکیں پال چیبری ڈکا نگیتی نیکیں پال او چیبری مشکل بگے آلی تی رہواریں عیال چیبری مشکل بگے آلی تی رہواریں عیال چیبری گھوننے منا پیشی تمردیں کاتیال او چیبری تی رنگ منی رنگ مٹ باں چیبری تی رنگ منی رنگ مٹ باں شرط بند آسمان کل سرہنگ مٹ باں چیبری تی رنگ منی رنگ مٹ باں او شرط بند آسمان کل سرہنگ مٹ باں او چیبری کے زم نکاں کشی وتی نوروز بھی چیبری کے زم نکاں کشی وتی نوروز بھی او چیبری گو میز کے پلا تب دو گاہر پترہ یکی کنا ڈاہی جنا چیبری گو میز کے پلا تب دو گاہر پترہ یکی کنا ڈاہی جنا او ڈا منا شکیں گیا میں کلکشان سرپاد وارت او ڈا منا شکیں گیا میں کلکشان سرپاد وار کائنات جلوہ ناکیں پلان دنز ہیر بارت او دنز تانا ڈائے نئے دنز تانا ڈائے نئے آشوب شور معاشرے دنز تانا ڈائے نئے آشوب شور معاشرے او معاشرہ کو نوکیں زندے بندریں قصہ پدہ بندات بھی معاشرہ کو نوکیں زندے بندریں قصہ پدہ بندات بھی او قصہ بیک روچے روزگارے بیک ماہ بادشاہی بیک روچے روزگارے بیک ماہ بادشاہی او بادشاہ ملک کے تمتیں شہزادگا گوات وشکت برز پونزے نو ہتیں شہزادگا آلہ سربت اکلے کت دست برتما گردنا روچ گلگاں ایر بکت چوک زہمہ پنجگے سر جتابت شور مچت کاتیال مرچیو آدم بنائیت کاتیال مرچیو آدم بنائیت بادشاہ حیران منتق سنگو سیائیں دوتکے شاہزادی چارگا بنویں رنگا بنائیت کپیا دنزن تو آسنت کلکشان نوک ورنائیت منت ورم ہسٹری میکر بلوچی